ਅੱਜ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਚੰਨ ਸ਼ਰਮਾਵੇ ਜੇ ਉਹ ਜਾਵੇ ਸੈਰ ਕਰਨ ਨੂੰ ਉਹ ਸਾਰਾ ਗੁਲਸ਼ਨ ਸਲਾਮੇ ਆਜਿਜ਼ਾਨਾ
صلی علی سیدنا محمد اللهم صلی علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم تسلیما کثیرا کثیرا ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار یا الہ العالمین تیری بارگاہ دے اندر جو سلام پڑھیا دیا تن تو پتن قبول و منظور عطا فرما یا الہ العالمین سلام دزت گزرنی غلطیاں کوتاہیاں معاف فرما یا الہ العالمین ساڈے صدقہ ساڈے نمازاں ساڈے خراتاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور عطا فرما یا الہ العالمین دے اندر اگر کوئی غلطی کوتاہی ہو گئی ہے یا اللہ معاف فرما یا الہ العالمین دنیا دے اوپر یا اللہ کرونا جائی ایک وبا پھیل چکی ہے یا اللہ جدو مسلمان پریشان نے یا اللہ تو اپنی پناہ عطا فرما یا الہ العالمین جو بیماریوں نے یا اللہ بیمار نے یا اللہ صحت کاملہ عاجلہ عطا فرما یا اللہ جو گھروں دے اندر بیمار نے ہسپتالاں دے اندر بیمار نے یا اللہ صحت کاملہ عاجلہ عطا فرما یا الہ العالمین یا اللہ یا الہ العالمین بیراد اولاد نرینا عطا فرما یا اللہ تو رحمان رحیم کریم یا الہ العالمین اپنی رحیم کریم ذات کا ساری غلطیاں کوتاہیاں معاف فرما یا الہ العالمین سانو زندہ رکھی اسلام تے زندہ رکھی خاتمہ کریم ایمان تے خاتمہ کریم تے دم کلمہ نصیب عطا فرمائی نبی پاک سرکار دو عالم صلی اللہ علیہ والہ وسلم دا نامی نامی اسم گرامی جبان تے جاری او ساری عطا فرمائی یا الہ العالمین قبر دے عذاب تو محفوظ فرمائی منکر نکیر دے سوال و جواب آسان عطا فرمائی نبی پاک سرکار دو عالم صلی اللہ علیہ والہ وسلم دی پہنچاؤ نصیب عطا فرمائی یا الہ العالمین قیامت دے دن نبی پاک صلی اللہ علیہ والہ وسلم دے جھنڈے دے تلے جگہ نصیب عطا فرمائی یا اللہ جدوں کوئی سایہ نہیں ہوئے گا اپنے عرشِ عظیم دے سایہ دے تلے جگہ نصیب فرمانا یا الہ العالمین نبی پاک سرکار دو عالم صلی اللہ علیہ والہ وسلم دے روضہ کوثر نصیب عطا فرمائی نبی پاک سرکار دو عالم صلی اللہ علیہ والہ وسلم دی شفاعت نصیب عطا فرمائی یا الہ العالمین جہنم دے اگوں محفوظ فرمائی جنت الفردوس جگہ نصیب عطا فرمائی یا الہ العالمین سڑے رشتہ دار سڑے دوست احباب یا اللہ جو اس دنیا تو رخصت ہو گئے نے مسلمان اس دنیا تو رخصت ہو گئے نے یا اللہ تمام دی قبراں نوں منور عطا فرما یا اللہ انہاں دی غلطیاں کوتاہیاں معاف فرما کے اولاد علی دین جنت الفردوس جگہ نصیب عطا فرما یا رحیم کے بنی فاطمہ کے برتر نہیں ماں کنی خاتمہ اگر تا ہوا تو حرت کو نہیں در قبول کہ میں نے دست تمام نے آل رسول ربنا تقبل منا ان انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه ونور ارشيد اجمعين امين.